اوصيك يا يمه بوصية، لو شفت شباب ابكي علي. يما يا شفية يا شفية يا الولاد يا ابني يا شفية، يما لا يا لا يا ترد لا يا بعد لا. مع الشباب اذكر حاجتك، اطلب حاجتك مع الشباب، خل قلبك وياه، ترى عزيز عزيز هالبك على الامام الحسين. يما يا شباب يا شباب يا الولاد يا ابني يا شباب، يما الهواي يا الهواي ترد لي يا بعد لهاي. يما شلون بيا شلون بيا بعدك يا يما شلون، يما يا يما يا الولد يما، يما أمانة أمانة وتلومني والله حيرة حيرة. يهد عنها النسوان يرجعنها، خلي الولد يروح. أمانة وتلومني والله حيرة حيرة، بس الولد يا زينب ما عنده بعد. يما بس الولد بس الولد يا زينب وما عند بعد غير. يا يما شباب شباب وعز شباب وراح، يما ومن خالي الديرة. يقول ودعها، لكن لم تنتبهت هذه له، منغمى عليها من جاب الإمام الحسين. يقول وإذا برملة رمت بنفسها تنادي ولدي ولد. يما يا يما خلونا نشوفه خلونا نشوفه وين الولد خلونا نشوفه. يما يا يما وشلون عوفه وشلون عوفه، يما عزيزي الولاد وشلون عوفه. والله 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 رملة هذه اللحظات تقضي حاجتك ويا، خل قلبك ويا مع الأم، ترى كل أم عزيزة ذليلة راح الولد. يا يما يا يما لا قال يما لا قال يما، يما يا محلى الولاد لا قال يما. يا يما خلونا الشمة خلونا الشمة، أنا وجيب الولاد خلانا الشمة. والله هاي أم جابوا لها ابنها كانت على السطح خطية تنتظر. يقول لما سمعت جابوا رمت بنفسها، يقول طاحت وهي يقول وهي تصرخ بابنها باسم ابنها، ما حست، وقعت على الشارع وهي ما حست بروحها وتصيح يا الولد يا ابني يا الولد. يما يا يما يا يما يا الولد يما، يما لا راح ابنها لا راح ابنها ذليل الوالدة لا راح ابنها. يما يا يما لا قدر وانا لا قدر وانا ولد لوامة لا قدر وانا. آه يا يما يما صوبا صوبا وسود الليالي يصوبا. يقول هاي الأم، يقول ما من راحت للمدينة ما طبت للدار، ما طبت للدار هاي الأم. يقولوا لها وكل وحدة رملة ليلة أم الشباب، يقول ما دخلت. يما يا يما يجيني يجيني أعاين على دربي. يما يا الولاد يما يما، وتنام عاني يسر خاطره وتنام. يا يما يا يما يا الولد يما. يقول هاي امرأة تنتظر الولد. يما ما هو يا الأولاد، ما هو يا الأولاد، عايل الولاد ما هو يا الأولاد. يما يا يما يقطع الفؤاد يا الولد يما، يما يا فقد العزيزة يقطع الفؤاد. يمكن صعب عليك راح هاي. يما صار وابعاد، صار وابعاد، يما دفناهم بدينا وزاروا. يا يما يا لب الفاد، يا لب الفاد، يما يا الولد يا لب الفاد. هاي يقول فاطمة الزهراء، خلينا النوب نختم مجلس فاطمة الزهراء. أيضا بكت على الحسين. يقول فاطمة الزهراء هاي اللي رأتها، يقول قالت لها ماذا تريدين؟ يقول خذت رأس الإمام الحسين خلتها بحجرها، قالت لها أنا أم، أنا فاطمة. يما يما يا الولاد يا ابني، ماني والدة يا الولاد يا يما يما ذبحني ذبحنا يا من راد ذبحك ذبح. يما يا يما يرتحبني يرتحبني، انا ابكي ابكي على ابني يرتحبني. مو الامام الحسين ينحك هلابجة الزهراء، خلت الامام الحسين طفل عمره 5 سنوات 6 سنوات. تدري سوى الامام الحسين وزينب والحسن والحسين لما حملت الام، لما حملوا الزهراء، يقول وإذا به نادوا علما إلى علي بن أبي طالب. يما يما المحنة، يما المحنة يا الوالدة يا الوالدة. يما يا يما يا يما وتروحين عنا بعدنا صغار وتروح ابويا لا تدفن منا، لا تدفن منا ابويا علي، لا تدفن منا. يقول الامام حمل نعش الزهراء، تعلقوا بها الاطفال حسن والحسين وزينب، تعلقوا بالنعش. وتعرف طفل والله هذا، يقول رجل شاف بنيه طفله ماتت امها عمرها 4 سنوات، يقول هذا من شاف امها شالوا النعش وقامت الطفله تبكي، احتضنها راسا طاح ما تحمل. واذا زينب يقول لما شافت حاله نعش الام، يما والعين تدمع، والعين تدمع، يما تبعت النعش والعين تدمع، يما يما لا بشاي تسمع، لا بشاي تسمع، انا ويا برتي الوالده لا بشاي تسمع. يما وترجع ترجع بالجل يحل القلب. لكن دفنها، فزت زينب بالنوم وفزت، وتعرف الطفلة إذا فزت نص الليل شو تدور؟ وين تدور؟ تدور على أمها. يقول فزت زينب، يما وجياتك وجياتك يا محزن، يما يما فزيت من نوم وجاتك، يما ما لقيتك ما لقيتك، انا جيت المكانك ما لقيتك. يما وحشة دنيتي، وحشة دنيتي، انا ويا معدلة وحشة دنيتي. يما ما فارقيتك، ما فارقيتك، يما عليك معودة وما فارقيتك. اي والله يما، يا يما، لا طبيت بيتك، لا طبيت يما، وارتاح وارتاح، لا طبيت بيتك. انا اريد ابكي على الربت وشالت بعيني ولا بقت دمعه، وشالت ويا نمنا مشت عنا. اي والله ويا نمنا مشت عنا وشالت، تردنا بعد لو، اي والله تردنا بعد لو. هاي ماجور. وحق اللي انذبح عطشان يماي، وحق اللي انذبح عطشان يماي، مشيت وغدت وحش الدار. يمي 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 يما، تمنيتك بيوم العيد، يما تمنيتك بيوم العيد يمي، اي واقول عيد المبارك علي، اي والله واقول عيد المبارك. ياك علي أحبائي، لو غير الحمام أصابكم عتبت ولكن ما على ماجوري. شو تقول لهم بالله؟ هاي تقول لهم امهم أسيرة قاعدة بمجلس عبيد الله بن زياد، وإجا هذا الظالم خذاهم من ايديها. تعرفوا أم وياخذون طفل من ايديها شو تسوي؟ وماكو المن تصيح، ذليلة ذليلة الأم، تصيح العباس ما موجود العباس، تندب الحسين هم ما موجود الحسين، تندب مسلم هم ما موجود مسلم. يقول وإذا بالأم ظلت تبكي وحد، يما لما نكبرتهم عانيت، لما نكبرتهم يما وشربتهم، ومن ما يعين شربتهم. يما يا الولاد، يما يا يما يا الولاد، يما يما كبرتهم كبرتهم عانيت لما كبرتهم، يما يا يما شربتهم، ومن ما يعين شربتهم. يما ما حودهم ما حودهم، واسمع لأمهم ما حودهم. يا يما ما حضرتهم ما حضرتهم، وقت المنية ما يما تعالي تعالي، يصيحون يا يما تعالي. يما يا يما يا يما يا يما، شلون حالي وشوف على خي شلون حالي. يقول هذا ابراهيم ما قدر، قال اذبحني قبل اخي قبل محمد الاصغر. قال ليش؟ قال لان امي وصلت باخوي. يما بالك عليا، بالك عليا يا محمد، يا يما بالك. يما غابر تأذي، غابر تأذى بعيد الدرب، غابر يا يما، يا يما طحت بيه، طحت بيه يما، واجب على حال ابن الطحت يما، ما اقدر انساه، ما اقدر انساه، معزاز القلب ما اقدر. يما يا يما وراهم وراهم والعين مشبوعة يما يا يما راحت وياهم، راحت وياهم، انا وليالي الفرح راحت. يما الماحوم، انا يا وجب النصيب الماحوم، انا يا قلبي لا تبطل الون بعد وين وحاد الموت بوليدي. يما يا قلبي لا تبطل الون بعد وين وحاد الموت بوليدي، بعد وين الولد مثلك اجيب الله، يما الولد مثلك اجيب الله، بعد وين من بعاستك وقطعت بي، يما من بعاستك وقطعت بي. خلينا نتوسل بأم البنين إن شاء الله، توسل بأم البنين إن شاء الله. الله عندي من الجناعي يا أهل يثرب لا مقام لكم به، قتل الحسين فأدمعي مدرار، الجسم منه بكربلاء مضرج، والرأس منه على القناة يدار. يقول طلعت الناس وأم البنين طلعت وياهم، لكن شايلة طفل، شايلة طفل لأبي الفضل العباس، تقوم وتقعد. يقول هذا الناعي شاف هاي المرأة تقوم وتقعد، قال من هذه؟ قال ما تعرف هاي، وهاي أم العباس، هاي أم البنين. أنا تنعين تنعين يا الواحد اجبل دار تنعين، يما وفراق الحسين وفراق الحسين على الأربعة وفراق الحسين، يما تصيحين تصيحين أنا أرد ويا بعد كم تصيحين، تموتين تموتين غاب ابنك الجدموت. يقول كسرت خاطر هذا الناعي، قام يبينها جعفر وعون وعبد الله. اي والله اشتقوا لي اشتقوا لي، قال لين جد العباس اشتقوا لي، انا بقرة العين التوت وتقال قله بقرة العين. يقول بجا ودق على راسه وصاح يا حسين، وهي وياه صاحت مثل ما صاح. يقول هذا راح الى قبر النبي. يقول ام البنين راحت لمن؟ راحت الى دار الحسين. زينب يقول منعت اي وحده تدخل الا عندها صاحب مصيبه، صاحبه مصيبه حتى تبكي وياها. يقول واذا بام البنين اقبلت. منعتها فضة، قالت لها ما تدخلين، قالت لها خلنا اوصل لك رسالة، قل لزينب. يما على الباب، على الباب، قل لها عباس على الباب. يما بالمصاب، بالمصاب، وقل اجري ججل بالمصاب. يا يما، يا يما، يا يما، يما يا الاحباب، يا الاحباب، يما ابكي وعاتبكم يا الاحباب. يقول دخل الساحة الصوت، قوما تلقنها بالله وياي، قوما جاب لنها وتسألها. يما على ولياي، على ولياي، اللي تنشدنا على ولياي. يما ما ذاقوا الماي، ما ذاقوا الماي، يما ما عطش، ما ذاقوا الماي. يما بالعمى عماي، ما ظل لي بالعمى عماي. يما دمع عيناي، دمع عيناي، من ابكي نجب دمع عيناي. يقول ام البنين هذه السنين تبكي على الحسين، لكن لما دنت منها الوفاة واذا بام البنين باكية. سيلوها ام البنين ما يبكي، انت بقلبك تقول لي شو تريد ام البنين، شو تريد؟ يما يغمض عيوني، يغمض عيوني، ردت عباس بيدي. يما يا يما، يا يما، وخده ويا احلى المدفن شلون. يما لا راح جناز، لا راح جناز، يا محلى الولد لا راح جناز. يما ويا العزاز، ويا العزاز، ويشيل جناز دمه. يا يما، يا يما، للقلب بزاز، للقلب بزاز، يا فقد الولاد للقلب بزاز. بسوياد القلب يا ولادي ما ظل ماي بكثر ما انحب بعيني، ما ظل ماي عقبكم دنيتي صارت، ما ظل ماي، ما ظل ماي، بعد ما كانت بعين نزهية. اي والله بعد ما كانت بعيني. زهية.